بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وخير الأمور عاقبتها وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وبالسند المتصل منا إلى الشيخ الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي اليماني البخاري رحمه الله تعالى اللهم انفعنا بعلومه وعلومهم أجمعين آمين يا رب العالمين أنه قال دار قول الله ونفع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوسف وقال مجاهد القسطاس العلم بالرومية والمراد القسط مصدر المحسن وهو العادل وأما القاصد وهو الجائر وبه قال حدثنا أحمد بن إشهاب قال حدثنا محمد بن حسين عن عمارة بن الخطاب عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين إلى يوم الدين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام برحمتك نستغيث. يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام برحمتك نستغيث. يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام برحمتك نستغيث. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم بارك لنا في الموت وفيما بعد الموت. اللهم أعنا على غمرات الموت وسكرات الموت. يا الله يا الله يا أرحم الراحمين يا أكرم الأكرمين. يا الله हमारे गुनाहों को माफ फरमा. या अल्लाह हम गुनहगार हैं खताकार हैं. या अल्लाह हमने अपनी पूरी जिंदगी अल्लाह गुनाहों में मुलव्वस किया. या अल्लाह हम गुनाह करने वाले हैं. या अल्लाह तो माफ करने वाला है. या अल्लाह तो गफ्फार है. या अल्लाह तो गफ्फार ज़ुनूब है. या अल्लाह हम गुनहगार हैं. या अल्लाह हम गुनहगार हैं. या अल्लाह हम अपने अक्तार गुनाहों का इतराफ़ करते हैं लेकिन ये भी मानना ही पड़ेगा. ए अल्लाह तेरे सिवा कोई माफ करने वाला नहीं, कोई माफ करने वाला नहीं. ए अल्लाह इस सबसे बुखारी की बरकत से ए अल्लाह हम सबके गुनाहों को माफ करना. ए अल्लाह हम सबके गुनाहों को माफ करना. ए अल्लाह हम सबके गुनाहों को माफ करना. ए अल्लाह इस मस्जिद में ऐसे हजरात की है या अल्लाह जो नेक है साले हैं मेरी तरह गुनहगार खताकार नहीं है. ए अल्लाह उन हजरात की रूहानियत से ए अल्लाह इस मस्जिद में छोटे बच्चे भी है. ए अल्लाह हमारी ऐसी माँ है या अल्लाह जिनके कुरूब साफ है. ए अल्लाह इन हजरात की बरकत से हम सब के गुनाहों को माफ करना. ए अल्लाह हम सब के गुनाहों को माफ करना. ए अल्लाह हम सब के
گناہوں کو معاف فرما، اے اللہ ہم سب کی گناہوں کو معاف فرما، اے اللہ ہمارے گناہوں کی مغفرت سے اے اللہ ہمیں ہدایت سے محروم نہ فرما، اے اللہ ہدایت سے محروم نہ فرما، عافیت سے محروم نہ فرما، اس کے حالات سے محروم نہ فرما، اے اللہ جس نے ہمارے دونوں ہاتھوں کو اٹھایا، اے اللہ جس نے ہماری زبان کو ہلائی، اے اللہ تو جانتا ہے کہ ہم سب سے بڑا گنہگار ہے، پھر بھی دونوں ہاتھوں کو اٹھانے والا تو ہی ہے، اس زبان کو ہلانے والا تو ہی ہے، اے اللہ اے اللہ اے اللہ اپنے فضل کرم سے ہم سب کی گناہوں کو معاف فرما، اے اللہ جو بیمار ہے ان کو شفائے کل نصیب فرما، یا قادر المقتدر یا قادر المقتدر یا کن فیکون، اے اللہ جو بیمار ہے اے اللہ ہم سب کو اے اللہ عافیت تامہ نصیب فرما، اے اللہ ہمارے حضرت مولانا کے افضل کو یا اللہ اس مجلس کی برکت سے، ختم بخاری کی برکت سے اے اللہ اس بخاری شریف میں کتنے مرتبہ صلی اللہ علیہ وسلم پڑھا گیا، اے اللہ اس کی برکتوں سے اے اللہ ان کے بچے اور جتنے امتی کے لوگ بیمار علیل ہیں سب کو اس کی برکتوں سے اللہ عافیت نصیب فرما، ہم سب کو عافیت نصیب فرما، ظاہری باطنی عافیت نصیب فرما، اے اللہ ہم سب کو اس سے حلال نصیب فرما، اے اللہ اس سے حلال نصیب فرما، اے اللہ اس سے حلال نصیب فرما، اے اللہ ہمارے تمام کے بچوں کو نیک صالح بنا دے، اے اللہ صراط مستقیم نصیب فرما، ہدایت نصیب فرما، عافیت نصیب فرما، اے اللہ اس امت میں جو جا چکے ہیں تمام کی مغفرت فرما، تمام کی مغفرت فرما، جو حیات ہے ہم سب کو حسن خاتمہ نصیب فرما، ہم سب کو حسن خاتمہ نصیب فرما، اے اللہ ہم سب کو حسن خاتمہ نصیب فرما، اے اللہ جو اللہ ہم نے کیا یا اللہ یا جو ہمارا ارادہ ہم نہیں مان سکے، اے اللہ یا جن لوگوں کے دلوں میں جو حاضر ہے یا جو حاضر نہیں ہے یا اللہ ان کی دلی تمنائیں کو اس ختم بخاری شریف کی برکت سے قبول فرما، قبول فرما، قبول فرما، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللهم صل علی سیدنا ونبینا وشفیعنا وحبیبنا وسندنا ومولانا محمد وبارک وسلم، سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔